السلام عليكم ورحمة الله وبركاته. الجاكو نقطة ما خطه يشم خاص قري يا صولد دي عندي لا هضم مسائل ليري ينكي خليه حرية خاص قري يا هضم زرفان دي هضم بنين دي حرية يان غلط بوزيفلي فلانا يكن دي لا قري سولر اوي ار حرية يان دي لا قري سولي فريم توليو خاص قري هدو بنين فتقوك كومور الله اكن عادات دي اكن تقاليد دي الله يزيدون شعوب بنية على أمة دي فت شعوبتو خذون طريقة سولة دي من ضمنها الله يصح شريط لما دي عندي له حقوق دي شريط أمة دي مرتندر خذون حقوق سي ما يفندر خذون حقوق سي زي مثلا على سبيل المثال قرامي كم مثال دي تهولي دي الدولة تو كان قربانة تصور بلدي خذون نظام دي يعني اتوميتر باري ريديا فوريبو سوكنا لتي اندي الطريقة لو باندا فوريبو اندي لا موقع فوريبو حلو زندي لا نكال الله يلا النبي شريط دي اندي الطريقة لو تطيب بيار زندگيان صان لا فوريبو كذلك اهم قريان ربوترت غرفة النوم هندي لبنبي طر اختيار حكومتيان امده تدخل نديبو تو حمام كم بنبي سريغم بنبي طر حكومة تدخل نديبو بلو دي اندلا تو مطبخ ديام بناغو منو دشم بناغوي تو مطبخ منو كلاسيكي بناغو منو هولي زحمه مكه بناغوي تو زين غرافور غوريان ربوتوره يعني مطر شروط نودي يلا ياخذوا شريط بناديه كلا تمارا زندگی سهل وبالله تمارا طريقه بيجينه وقوه طريقه لدوري سولي فاروفان لكن زندگی انور كنغوري استمرار راكبه ده زندگی انور مد كنغوري ركزون الله كزون تضحيه دي بده زندگی انور مد كنغوري ركزون بوزي بده يعني تمارا رفله دي اختيار والله انا حقوق مدني طيب ارخدون السياسه ده مرتندر حقوق مدني يعني تتضحيات الدنونا تتطيك السوديا فوريبو تزوتي خوز لي راندا فوردي نار حقوقتنا خود دو فور نار حقوقتنا فندر تتحبا فور نار حقوقتنا تمرت بيو هبو ديكي والله شريط مدي نار حقوق ما خدون الشياني زين كي برا كافي مدلي جو نار حقوقتني يبقى فتن ما طعمتو اني حبون حقوقتني يبقى من هله ساموليان ديم فاني ليرا حقوي ضروري نوي بناي ما طعمر حنا حبون ضروري نوي بناي ما شم مده دو ما شم مده يدوم ما سجرا فزرا هول دون شتاء اتش شتاء مده زرا هول دي صيف اتش صيف مده زرا هول دي يكفي يلا قوم يا فوري غاغن عزتم بس والله خود دي تو دي اڑ خور زينه ولا مونغا هو سئنو هو طيب عندي لو ده تزوتيوبن خدون حقوق لصالات دول طلب قرب دول مرتين 66 طريقه سي ترو ظلم قلت سالي طيب عندي له حقوق الشكر مده تمارا يان هوفرونه تقريبا 2019 مده زي بصر كورونا يا بصر مع انه ادا بصر ما نش قلت نوضن لي فوق هذا 350 ألف ديشيان مده بانا خلع علي ما يفندي 350 ألف خلع علي ديري كيوتو فانصف واسي كيوتو دواف واسي كيوتو قف واسي يعني روماني تنا فوا حساب قول للضا اكمليون فوانين مونتو مستقبل مدي كوري بصر بعد بيجي خدشو زبي طولي معناته اكمليون فوان تربية سرا فساد قولي بودين دي لفون بيدو بودي والسبب خودون زاگم مده بافه صبر نوگره خودون زاگم مده مایه صبر نوگره خودون زاگم مده مایه حريه بيش بوزي فلي فو جزر فن در فواتي اتكن على فر بڑے نن التمنا گوجه خلاص خل على فلي غاري صليوم بڑے نو صليتو منا گوجه خل على فلي اربع فرم مده حتى بربر زيوم بڑے نو ز شويه خل على فلي ان دي لما دين سرا سري دين نو خل على فلي دين 350 طيب يا يهود هرركم الحمد لله ثم الحمد لله كي بنغلاديش تخو كي باكستان تخو كي ماليزيا تخو كي سعودية تخو بيجي ازجتكم مربوطري اجارركم مده فساد اندي لنوي اركم توزن دلاشي اجارركم زرفن فرد سرر سرر دنون لير اتكد زنده هذا كافيهات مده زيره شورا تنتنيره بويتا كده اجارركم زرفن الدنو فوسي
কাফে হাত উম্মাদে তাউলার ওর ট্যাং তুলি দি শুরা টানি টানি এরে মরত পগ্গা যেত মনে হয় তার তো আয়েরে মন তো বয়েরে এ দ্রুম্মাদে এত্তেফাক গড়ি এরে রাখতে থাকি বলা যাগো দে যে নয় আর কম অন্য কম ইয়াত তোরে বেশ পৌঁছে গদে আসি তা আলহামদুলিল্লাহ আর কম আজ সতর মধ্যে আসি ইয়া হরিয়ান না উম্মাদে কেন বরবাদ হয়ে যার দিন ওর সলো على سبيل المثال هاتو بوناسه أهر بونو قنديلا صدر فان لايك كاي كوشش غريب رسولي بالله تطي زرفاسه زرفار كوشش كور سولي بالله بونو رسولي بالله كوشش كور ما يغلطي كور ما رسولي بر كوشش كور ادر غري فاروس زين غري فاروس تنديلا زوتي عرف تي غزوتي اركاني بيان دي زوتي গরম মদ গগ গজারফার জুতি 70 গরিবার কোশিশ করলে ও গগ গজারফার জুতি বাসাবার কোশিশ করলে اتمنى مونتو زير مستقبل امدي عرف زرفين عرف وين بهتر تايبو حريه بوزد غلط يان سوي بوزدي او زي يترى حريه صلوديان تردش يترى بربز زليغوي يترى رخويا ني عرد دشيان ما تاكيد عرد دش نو تو يزوتي هم برباتولي طرفواتي ارزم برباتولي تولي ان امده عرسو مع زي بغوي দেশিয়ান মধ্যে আলহামদুলিল্লাহ 60 সনত তোর বেশ আর রকম দিলা আদর মোহব্বত করি রে মানা একামা দিদি রাখে দেখো দেশ মান রাখে তোই আর এই আনর বদলাম মা যদি আর তারা নকল করি করি যদি বরবাদি সাথ দিত দলে তিয়ান আর ওরে এপ ননে তেতাল্লাহ জার গরম মধ্যে তেজ দূর ফারে দূর জারফা আছে বইনা আছে সোলিবার কোশিশ করো কি আল্লাহ হরিয়ান নাম মধ্যে খনিকে বরবাদ নফান এখন قدوم برماويات غاري سالار هاي غاري سالار ين خرافن نهوري لكن بدايته يبقى غاري سالار ده شوق غوريري يبقى خام الله بوليري يبقى ضروريات بولي هويري لكن استي استي تولي استي استي অনেক গানে বরবাদি রাসাত মুসিবো দিবা নিজ খুদ হইনে পারিব কেন হইনে পারিব দে এবার তোরা তো 3 বাজে না লাফর দলিও খালাস আদত কি গই ফুস করে গাড়ি সাবি বলে নেলে গই বেড়ালো হজ্জা দিয়ে ফুস করে নেলে গই বাফরম মধ্যে অনেকক্ষণ কেসুলা দুধ দিয়ে বেড়ারা ন হ তেন দিলে একখান নুক্তা লইরে নাহার বনি যাগৈ তাই জাক্কান গলিব গলতি হাল্লাক্কান গরিব গলতি ফোরক্কান গরিব গলতি দিলে নলাইব বিদায়তু ইয়ার বাদ আস্তে আস্তে বাড়াইয়ে একবার দিকে কান দুইবার দিকে একবার মানা গজে নাও মানে দুইবার মানা গজে নাও মানে তিনবার নাও মানে তো বেড়াতে কি করা যাব আস্তে আস্তে এবার তান্নিশ করিয়ে রে ইতাত তুইও বার্মিককে আস্তে আস্তে লাইন দিয়া যাব বার্মিককে আস্তে আস্তে তাত্তিও ترجان تبير غرا زيبو تو في النهاية ساريغو فوا فصا فوا ليرة سارا ساري مدو فوسي بوغاي يا في النهاية رسم مدو هون ميكا كسوية هون كان دورو زيبو يتطر تفسير نهو ديري تو عندي لا بوت أشياسي زيتيني كي تورا حرية ناو مدي أرزنو نقول غريبا نام ليرة سوليبا تورا الدين تورا حرف على بدا تورا نيزو خودو خوينة فريبا بداية توين قم لايبو ولكن نهاية مؤلم جدا يعني أتركه إنزات طويبو تخوي فريبا دي تطلع قرم ما دي زندلا غوري فارندلا غوري ري بونو ري ماري زيو ري باسبار کوشش کرو تارا آرا فتی اکزن مسئول آرا قرم ما دارا نیسه آرا ذمہ داری زارو راسه تار الله تارا زده هر اکزن زده ذمہ داری شندو غوري سون لدوله ان شاء الله اتمنى مونتو كوري بوصل نفندج بصرو ليو عرر قومي بزندي لي زدو ساده هميشه تاكي رش ديشيانو اندي له هميشه زدو ساده تاكيبو ارزوني كي غوريان نوساي اي كي غوريان ساي عايزو تي كي غوري فريان بافي الدوله اتمنى هونو غورم ما خرافين نفايبو تو خويتو سالي بوت لامبو زي بقول لكن خوي دين اما ده كيور باوي تو خويتو سديان تورا اخول تورا دوري ايرا اتمنى استفاده فايبا بولي امد غوري ارزو تي هونك كان خطا زدو هونك كتو غلط لك دولي يعني اما ده اعتذار غوري السلام عليكم ورحمه الله وبركاته